استاد، اڄ کان پوء آئون ڪم تي ڪونه ايندس. جواب آهي توکي، جواب آهي. سڄو ڏينهن مزوري اسين ڪريون، تون ڪندو ڇا آهين؟ تون رڳي چوندو آهين هي تار هن ۾ لڳائي، هي تار هن ۾ لڳائي. هي ته اسان کي ڪرڻ اچي ٿو. سڄو ڏينهن مزوري ڪريون، توکي ملن 1500، 2000، ان مان تون اسان کي گهڻا ڏين؟ 20 رپيا. 20 رپيا ڪا مزوري آهي؟ 20 رپيا ڪا مزوري آهي؟ اڄ کان پوء آئون ڪونه ايندس. آخر ڪيستائين ٻين جي سهاري تي زندگي گذارجي؟ آخر ڪيستائين وڻ جي ڇانو ۾ ويهجي؟ نيٺ ته اهو وڻ وڍڻو آ. نيٺ ته اهي سهارو ڪڏهن نه ڪڏهن ختم ٿيڻو آهي. ٻين جي ڪلهن تي ته جنازا کنيا ويندا آهن. ڇو نه هڪ تاريخ لکجي؟ ڇو نه اڪيلو سفر ڪجي؟ هڪ نئون سفر. هڪ نئون انقلاب آڻجي. السلام عليڪم. وعليڪم السلام. ڪهڙا حال آهن خوش ويٺا آهيو زور ٺيڪ ٺاڪ. سائين سڀ خير تيار تون ٻڌاء. توهان جي ڳوٺ ۾ نئون مستري آيو آهي زبردست مستري آيو آهي هر شيء توهان کي بلڪل زبردست طريقي سان گيرنٽي ۽ وارنٽي سان ٺاهي ڏينداسين. اڇا. شيشي جو دڪان هجي هر ڪو وڃي ها پر اسين غريب ماڻهو روڊن تي بيٺا آهيون ته ڪير ماڻهو اهي ڪونه ٿو اچي. سائين ڪا شيء ڪجهه نه ڪجهه خراب ڪجهه نه ڪجهه ته گهر ۾ ائين ٿي ئي نٿو سگهي ته گهر جي اندر هر شيء مڪمل ٺيڪ هجي. ڪجهه نه ڪجهه ڪا شيء خراب ئي ڪونهي. وري ٿورو سوچ وري ٿورو سوچ. اسپيڪر پيا آهن هڪڙا مون وٽ. اڙي يار کڻي اچ نه. کڻي اچان. بي وقوف ايتري دير مٿو ويٺو هڻين وڃ کڻي اچ. ها سائين السلام عليڪم. بابا ايڏي دير ڪندي به ڪم ڪيئن هلندو پٽ. اڇا. هي آهي خراب آهي. ها ڀائي هي خراب آهي نه ڏس. هي تار چيڪ ڪريون. وئي پر ٻي تار ڪونهي؟ تار ته خراب تار ته خراب به ٻڌاء تار خراب آهي. تار خراب آهي. کولبو. کولي. کول هن بٽ هن سان کول نه. الٽ ڪونهي نه. يار. آٽوميٽڪ آهي نه. ڪر. کلي ٿو ته. هي آهي نه هي هتان نڪرندو اٿئي. هي نڪرندو آهي پوء الف سان لڳائي ڇڏ شيء پنهنجي جيڪڏهن بهترين ٿي وڃي سٺي. ها. پوء ڪري وٺنداسين جگاڙ کي چوٽائي وٺنداسين مر پئي آهي. خبر ڪونهي ڇا هن جو نه نه سڄي خبر آهي. هي آهي نه. اڙي ته ٽوڙي ڏئي. چوٽائي وٺنداسين وري. ٽوڙي جو پيو. اي وري ايلفي سان چوٽي ويندو. اي ايلفي سان اي وري چوٽي ويندو. اصل ۾ هي آٽوميٽڪ هن جا بلٽ هوندا ڪونهي. پوء آٽوميٽڪ ڇا ڪيو هي؟ ٺاهي ٿو ڏيان نه توکي آئون. شيء توکي خراب ٿي وڃي نه. هاڻي ڏس اصل ۾ اڙي بلٽ هئاس. اڙي هي پٽي کولڻي هئي. هي ڇا آهي؟ هي ڇا آهي؟ هي ڇا لاء کڻي آيو آهين؟ اندران کان مون کي ٺهرائڻو ئي ڪونه جاني تون بس مون کي واپس ٺاهي ڏي مون کي واپس ڏي بس مون کي ڪري ڏي بس. هي ته رکينداسين. ها. ٺيڪ آهي هتان ڪاري ٽيپ شيشن هڻنداسين. ڪاري ٽيپ شيشن هڻي ڪري ڇا ڌوڙ وجهندو يار 12,000 جي شيء تو اهي معنيٰ بيدردي سان ٽوڙي آهي ٽوڙي آهي سائين ٺاهڻ توکي ڪونه ٿو اچي وري لڳائين ڪيئن پيو يار توکي سوئچ لڳائڻ ڪونه ٿو اچي يار. اصل ۾ هي تار جيڪي تون پهرين مون کي ٻڌاء توکي ٺاهڻ اچي ٿو ڪونه ٿو اچي؟ اچي ٿو يار مستري آهيان مستري وٽ ڪم ڪيو آهي استاد يار. ڪٿي ڪٿي ڪم ڪيو آهي؟ سڄو سيٽنگ مون کي اچي ٿي يار. اصل ۾ ڇا هي پنهنجو هي هي هن کي لڳندو ٽانڪو لڳندو اندران کان هي پنهنجي ٽانڪي واري جيڪي مشين آهي نه ان کي ٿورو مڙئي ٺاهي وٺون هن جو ٽانڪو ٿورو نڪري ويو آهي. پوء هي معنيٰ هي مون وارو اسپيڪر ڇٽو هاڻي ان کي ٿو ٺاهين. بابا هي جڏهن ٺهندو تڏهن تنهنجو اسپيڪر ٺهندو نه بابا هي ٽانڪو لڳندو نه هن جو. ٺاهيو ٺاهيو. بلٽ کڻ بلٽ کڻ بلٽ کڻ ڪيڏانهن ويو؟ ڪيڏانهن اڇليو هي هتي رکيو آهي هيٺ يار. آهي ئي ڪونه هتي. هتي هتي هي هي پيو آهي هيٺان. آهي ڪونه. اڙي بابا هي بلٽ ننڍڙا هتي هتي ڳول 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 ٺاهه ڳول. بابا فون فون لڳائي نمبر هڪڙو فون اٿئي فون اٿئي؟ ها. فون لڳائي نمبر هڪڙو لڳائي نمبر لڳائي نمبر. نمبر وري ڇو نمبر لڳائي تون نمبر ته لڳائي يار تون نمبر ته لڳائي يار تو تو چوان ويٺو نمبر ته لڳائي بگي. يار ها ٻڌاء. 0312 0312 35 35 41 41 147. 147. ها ڀائي ڳالهاء. استاد استاد جعفر سائين سائين اسپيڪر پهرين مون کوليو هاڻ انهي ۾ جيڪو آهي نه اهو تارون ٻه مون ڪڍيون هڪڙي ڳاڙهي به اڇي هاڻ آئون ڪڍي ٿو وڃان هاڻ مونکي خبر ڪونه ٿي پئي ته اڇي ڪٿي لڳندي ڪاري ڪٿي لڳندي. هي هي جيڪو آهي نه گرم ئي ڪونه پيو ٿئي اهو مون کوليو هاڻ هي مونکي ٻڌائي هي. مون کي مٿي ۾ سور پيو اچي، چڪر پيا اچن استاد. استاد آئون واپس ٿو اچان تو وٽ يار. هي مون کان غلطي ٿي، مون کي معاف ڪري يار. آئون سڄو صحيح ڪونه سکيس تو وٽ، مون کي بس شيطان بس. سائين آئون اچان ٿو ابا. ابا هي تو هيڏا ٽپڙ تو هي جيڪي سڀ ڪيو آهي هيڏا هي هاڻ ڪيڏانهن ٿو وڃي؟ يار هي مون کان ڪونه ٿو ٺهي يار. ڪونه ٿو. ٻئي چڪر ڪونه ائين ڪندس استاد، آئون بس اچان ٿو. آئون ٻه ٽي مهينن مان ڪم ڪونه سکي سگهيس استاد، آئون اچان ٿو اچان ٿو. پوء هي تو ڪاري ايلفي سان چوٽرائي پيو نه هوندو هي. ايلفي سان هي ڪونه چوٽندو، هي ٽٽي ويو. هي اچ هي کڻ، هي پنهنجو کڻ، هي کڻ، هي کڻ، هي منهنجا نٽ آهن، هي کڻ اچ، هي کڻ، هي لڳائي ڇڏجي. هي ڪونه ايس پي هٿي واري ملندي آهي، هي چوٽائجي هن سان لڳائجي. هي تار جيڪي آهي نه، هي کپندي تار هن کي کپندي، هي وڃي هن سان لڳائي يار. هي ڪونه مون کان ڪونه ٺهيو يار.